ارم به هاڻ جواڻ ٿيو، خير جو هر جو مٺيو به جهليائين. هاڻ ته ادي پاڻ ٿياسين آجا. هائو ادا، بس هاڻي هڪ ئي آس اٿم ته زيبوء ۽ محرم کي ميندي لائي لاڏا ڳايان. بروبر بروبر. الله اهي ڏينهن به ڏيکاريندو ادي. پر دعا ڪر ته هيل ڪو ڪتيء جو فصل وارو ڏي ته اهو بار لاهيون. الله برڪت وجهندو ادا. پر ادا تون جي وڏيري کان کڻي ڪجهه ڏوڪڙ قرض کڻين ته. ها ادي رئيس وڏو هوندو هو نه ته اميد به هئي ڀيڻ. اهو ته راڄ ڀاڳ لاء لوهو ڪوٽ هو. سو ته الا امر هيس ويو پنهنجو وارو وڄائي. هاڻي ڌڻي ٿيو آهي ننڍو رئيس شاهن، تنهن جا ڪهڙا حال ٻڌايانء. هائو ادا. چڱو ادي، آئون ڀلا هاڻي هلان ٿو. ادا. جي جي. جهٽ اچي مانيء ڳڀو کائجانء. هائو ادي هائو. چئبو دادا اهي خبرون آهن. جي سرڪار، سرڪار سلوء جي ٽوليء جو ناچ ڏسي مون کي ته اصل تاڙ چڙهي آ. ها. ها رئيس، اها ڳالهه مون به ٻڌي آهي ته سلوء جي ٽوليء ۾ ڇوڪرا چالاڪ ۽ هوشيار به ڏاڍا آهن. ها. دادا پوء؟ بابو، تون هاڻي هيئن ڪر جو اڄ ئي انهيء ٽوليء کي دعوت ڏئي آ. ٿاڻي تي صوبيدار به نئون آيو آهي. آهي به دوست ماڻهو، گڏجي ويهنداسين ته چار چار ٿي ويندي. بلڪل سائين، تنهنجي سر بخت جو خير هجي، ڪچهريون ضرور مچنديون. ها ڪمدار الله ورايا، ڀلا ان ڪڪڙ جو ڇا ٿيو؟ رئيس، چاڪر خان وارو ڪڪڙ نه؟ اڙي ها اهو ئي. اهو ڪڪڙ سائين مليو پيو آهي، رڳو نوڪر اماڻينداسون ته وڃي کڻي ايندو. هائي شاباس. سرڪار، حياتي هجو ڇا؟ ڪڪڙ ته ڪڪڙ، پر جيڪڏهن ڪنهن ماڻهوء جهڙي شيء ڏي اک کڻي ڏسو نه ته اهو به توهان جي قدمن ۾ حاضر ڪري ڇڏي بابا. او ڀلا داد تنهنجون خبرون. ها مرم، پوء ڏي خبر ميڙي تي تياري آهي يا؟ يار ٻني ۾ ڪم رهيو پيو آ، ٻنا چڙهڻا آهن، ڪيڻ هڻڻي آ، ڏسون ته. ڇڏ يار، سال ۾ هڪ ڀيرو ته ميڙو لڳي ٿو. ڪهڙو پاڻ روز روز ٿا هلون؟ بس توکي ڪهڙي به حالت ۾ هلڻو پوندو. ها پر يار مون وٽ ته نه پئسو آ ۽ نه وري نوان ڪپڙا. اڙي ميان اها به ڪا ڳالهه آهي. اچي گهڻا کپنئي پئسا؟ تنهنجو يار دودو ويٺو آهي ڪهڙي پرواهه توکي. يار هيترا سارا پئسا ڪٿان اٿئي؟ بس يار توکان ڪهڙو ڪوڙ. ڪمدار ورائي واري ڪڇڻ ٻڪري هئي نه، ڪالهه رات واڙي مان چورائي ويو هوس ۽ صبح سان پڙي ۾ وڃي ٻارهين سوين روپيا هلائي آيس. يار اڃا هٿڙي هڻڻ کان تون نئون آهين. هي چوري جي مال پاڻ کي نه کپي. ڇا جي چوري يار، اها ٻڪري ڪم ڀيل جي هئي. ڪمدار ۽ داد پنج ڇهه ڏينهن اڳ بيگهر جي ڍنڍ ۾ هن مسڪين کان ڀرائي هئي. مون چيو مسڪين جي در تان آندي اٿئون، ان تي حق به مسڪين جو آهي سو. يار وري ٿي به ته چوري جي نه. اڙي ميان، اڙي ميان، چوري ۽ زوري ۾ فرق به ڏس. هو زوراور وڏيري جي زور تي زوري ڪن ٿا ۽ پاڻ دل جي ڏڍ تي چوري ڪريو اچون. اچ هي تون پئسا وٺ ۽ نوان ڪپڙا سبائي صبح ميلي تي هلڻو آهي بس. ڀلا ڏي خبر محرم، ادي زيبوء جي لاء به ڪجهه ورتئي يا؟ ها يار، چوڙيون ورتيون اٿم، پر آهن حق حلال جي پئسن مان. يار، ڏس رنگ ڪيئن اٿن، مون کي ڏيکار. اڙي واهه اڙي محرم خان واهه، رنگ ته يار ڳولي ورتو اٿئي ادي زيبوء لاء، واهه واهه. اڙي دودا، ماڻهو ويچارا رنن جي راضپي لاء پيا هٿ هڻندا آهن. ها، خبر اٿن ته جيڪڏهن هٿين خالي گهر وينداسين ته کل ٽڪو به ڪانه ڪندي. پر يار، همراهن جا ڀاڳ بروبر زور آهن. خبردار جي هڪ لفظ به ڳالهايو اٿئي. ته تون ڇا ڪندين؟ اڙي ڇڏيو، اڙي ماڻهو ٿيو، اڙي ماڻهو ٿيو، اڙي ماڻهو ٿيو، ڇڏيو اهو ڇا آهي؟ محرم خان، جيڪڏهن توکي پنهنجي طاقت تي باور آهي ته پوء مون کي به پنهنجي عقل تي باور آهي. ڏسنداسين، ڏسنداسين ته وقت جي نويڙ ۾ عقل ٿو کٽي يا طاقت. اڙي هل وڏيري جا چمچا. اڙي بڪواس اڙي بس هاڻي ڇڏيو هاڻي ڇڏيو اهو ڇا آهي؟ هل هيڏانهن هل. اي سوٽ، او سوٽ، گهڙا حد ٿي وئي. سج ڪانو چڙهي آيو آهي. هن لاٽ صاحب جي اڃا ڦوڪ پئي پوي. اي سوٽ، اٿي، ڇو پيو نڀاڳ پکيڙين؟ ڇا چي، نڀاڳ ٿو پکيڙيان؟ ٻيو نه ته، سج ڏس، هيء سمهڻ جي مهل آهي ڇا؟ ڪٿي آهي سج؟ منهنجي سامهون ته چوڏهين جو چنڊ کڙيو بيٺو آهي. هل هل، ڳالهيون ته ڪهڙيون ٿو ڪرين. ان ۾ خراب ڳالهه ڪهڙي آهي؟ ماٺ ڪر، پريان چاچي پئي ٻڌي. زيبو، دل چوندي آهي ته آئون دير تائين ستو پيو هجان ۽ تون اچي مون کي اٿارين. ته ان ۾ ڪهڙي ڳالهه آهي؟ ان ۾ ڪهڙي ڳالهه آهي؟ اڀرندي سج سان اکيون توکي ڏسن. ٺهيو هاڻي اٿي، منهن ڌو. مان ماني کڻي ٿي اچان، ٻه گرهه کائي ٻنيء تي وڃ. تنهنجو سونهن سائين، پورو شهر پيو گهم، جهڙو ماڻهو ڏسين ها. پوء ڀلا؟ پوء ته سرڪار اهڙو ماڻهو هٿ ڪيو اٿم، اهڙو ماڻهو هٿ ڪيو اٿم جو اوهان جو ڪم تڙي کڻي. ها باقي مٺ کي ٿورو وڌيڪ کولڻو پوندو. دادا توکي ته خبر آهي ته پاڻ پنهنجي دل کي سڪايون ئي ڪونه. گهڻي ئي ملڪيت پئي آ. سائين سچ ٿو چوين. چوندا آهن ته پيسو هٿن جي مير آهي. دل خوش ته دنيا خوش آ. پوء ڀلا گهڻو خرچ لڳندو؟ سرڪار، سرڪار اهو مڙئي اڌ منو لک ويو. ها؟ اڌ منو لک؟ ايترا پئسا؟ اڙي بابا، موتيء جو ڪو ملهه؟ هونء به چوندا آهن ته مارجي ته ڪو مير مارجي. دادا، توکي ته خبر آ ته ووٽن جو وقت به اچي مٿان پيو آهي. ان جي لاء به خرچ پکو گهرجي. پاڻ ته اڳي ئي بئنڪن ۽ سيٺن جا قرضي لڳا پيا آهيون. فصل ۾ به اڃا وقت پيو آهي. پر يار پوء ڪيئن ڪجي؟ بس ته سرڪار پوء جيڪو اوهان جو حڪم. ڀلا دادا هو پاڻ واري مڪانيدار کي ته ڏس. نه نه سرڪار نه. اهو ڪم مشڪل آهي. توهان کي ته خبر آهي ته پاڻ پنجن سالن جا اڳواٽ پيسا کڻي چڪا آهيون. ها باقي. باقي ڇا؟ باقي ڇا؟ باقي سرڪار هو جيڪو پريون ٻير وارو نمبر آهي نه. ها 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 اهو جيڪو پوڙهو سانوڻ پيو پوکي. ها بابا سائين توهان کي ته خبر آهي، آهي اڌو اڌ ڪلر، دڙي هت ته دڙي هت. ها ها پوء؟ پوء ته سائين آهي به پنهنجي اڇل کان پري ۽ محراب خان جي ڪلاس سان گڏيل آهي. ها تون ڳالهه ڪر ڳالهه ڪر. سائين وچ تي محراب خان مون کي ڪنن تي اها ڳالهه لائي ڇڏي هئي ته. ڪيئن ته؟ سائين محراب خان چيو پئي ته وڏيرو آهي بادشاهه ماڻهو، بابا ڍنگ زميندار آهي، سندس زمين جو ته ڪو سنڌو ئي ڪونهي. جيڪر رحم ڪري پنهنجي حساب ڪتاب سان اهو لمبر مون کي ڏي ته جيڪر آئون به جهوپڙي اڏڻ جهڙو ٿي پوان. دادا، پر ٻني وڪڻڻ يار چڱو ڪم ته ڪونهي ڪو. اڙي بابا توهان ته بادشاهي ڳالهيون ٿا ڪريو. ٻني وڪڻن توهان جا ويري. بابا اهو ته ڪنهن سان ڀلائي ڪرڻي آهي. هونء به چاچو سانوڻ خان ۽ محرم ماڻهن کي چوندا ٿا وتن ته وڏيري کي ڪهڙي طاقت آهي جو اها ٻني ڪنهن ٻئي کي ڏئي. ڇا ڇا؟ ڪنهن کي ٿا چوندا وتن؟ سرڪار ڪير ٿو اڄڪلهه ڪنهن جي رکي بابا. لوڪ منهن موڪائي چيو ڏي. ٻه ٽي دفعا ماڻهن کي چيا اٿن ته جيڪو آهي هاري حقدار آهي، زميندار بيڪار آهي. جيڪا ٻني اسان کيڙيون کائون ٿا، اها وڏيري جو ان ۾ واسطو ئي ڪونهي. بابا جي ملڪيت آهي. منهنجي مرضي آهي، مان کسيان ڪنهن کان يا ڪنهن کي ڏيان. دادا، تون محراب خان سان اڄ وڃي ڳالهاء. حڪم تنهنجو. ها، هل. پر چاچا مائٽن کان وٺي هن ٻني ۾ اسان پگهر وهايو آهي، هر هنيا آهن، ڪلر مٺو ڪيو آهي ۽ عضوا اسان به هنيايا ۽ هاڻي اها ٻني اسان کان ڦرجي ٿي. اهو ڪو انصاف ته ڪونهي نه چاچا. صدين کان ائين ٿيندو پيو اچي ڀاء. ڌڻي آخر ڌڻي آهي، وڻيس ڏي، وڻيس ڦري. ڌڻي الله آهي چاچا، ڌرتي رب جي آهي ۽ ڪمايون اسين ٿا. اسان جا هڏ ته آهن ئي ڪمائڻ لاء ٻچا. پر ادا، ان زمين ۾ به ته محرم جي پيء مرهيائي ته ئي انبن جا وڻ پوکيا هئا. هائو ڀاڄائي، هائو. پر ڀيڻ پرائي سا نيٺ پرائي. پر چاچا، آئون ائين ڪرڻ ڪونه ڏيندس. آئون وڏيري سان پاڻ ڳالهائيندس. تون ڳالهائيندين؟ اڙي تون ڇا ڳالهائيندين وڏيري سان؟ وڏيرو مسڪين هاريء جي ڳالهه ڪيئن ٻڌندو؟ هن کي ٻڌڻو پوندو چاچا. اسين غريب ڪيسيتائين پيڙبا رهنداسين؟ اڙي صفا ڪو چريو آهين ابا. اڙي جڳن جي رشمن ۾ ڦاٿا پيا آهيون ابا. انهن رسمن کي ٽوڙڻ لاء به ڪو ته اڳتي هٿ وڌڻ گهرجي چاچا. وري سان. بس گاڻي! سائين لڳي ٿو ته پنهنجو ئي هاري چڱو مڙس پيو ٿئي. تو جهڙن چمچن هن وڏيرن جا اهي حال ڪيا آهن. اڙي وري ڏند ٿڃ، بدمعاش! هينئر جو هينئر ڳوٺ مان ٽپڙ ٻڌي هليو وڃ. ڪمدار هنن جو حساب ڪتاب ڪري ڍڳا ڍور ٻڌي وهنوار وٺي ڇڏي. حاضر سائين، هنن جو حساب ڪتاب ڪرڻو ئي پوندو. او سائين، او بابا. تون بادشاهه آهين، امير آهين. تون گهٽ ۾ گهٽ پڇ ته سهي ته اسين ڇو آيا آهيون؟ تون ته مرڳو ڪاوڙجي وڙهڻ اچي وئين. اي بابا اسين تنهنجي ابي ڏاڏي کان تنهنجا ماڻهو آهيون. ويل وقت ڏسي اچبو آهي. هي ڪو طريقو آهي؟ ۽ هي وري جو ڪو چڱو مڙس سامايو آهي. پر وڏيرا، انهن کان احوال ته وٺ. ٿي سگهي ٿو اهي تنهنجي ڪچهري تي آيا هجن ۽ ٻي ڪا مجبوري هجين. ها وڏا، وڏا مان پنهنجي عام ڪچهري ۾ هارين نارين کي ڪونه جهليندو آهيان، پر تو جهڙو يار ماڻهو اچي ته پوء گهٽ ۾ گهٽ هنن کي به سوچڻ گهرجي. اهو ته ٺيڪ آهي وڏيرا، پر پهريان انهن کان خبرون وٺو، متان ڪا ٻي مجبوري هجين. مجبوري هجين. اڙي ها! ڪير بيمار اٿئه؟ ڇا لاء ڏوڪڙ کپن؟ يا ورهيه جو ان کٽو اٿئو؟ حاڪم، بابا، اڳي ته اسان جا رڳو بت اگها ٿيندا هئا، پر بابا هاڻي ته. ۽ رڳو اسان جو ورهه ڪونه کٽو آهي وڏيرا. پر لڳي ٿو ته هاڻي پيڙهين جو به رزق بند پيو ٿئي. ٺيڪ ڇا؟ ڪم جي ڳالهه ڪر. مان توکان اهو ٿو پڇان ته ٻني ڇو ٿو وڪڻين؟ اڙي تون ڪير ٿيندو آهين مون کان پڇڻ وارو؟ سائين حصو ڳنڍڻو اٿن. اڙي حصو ته اسان جو صدين پيڙهين کان ڳنڍيل آهي. بابا سائين هر ۽ هاريء جو ناتو به ڪو ٽٽو آ ڪڏهن؟ بس ڪر، بس ڪر پوڙها. مان ٿو چوانء هينئر جو هينئر منهنجي اکين کان چڙهي وڃ. ڪمدار! جي سائين. هنن کي ٻاهر ڪڍي وڃ. اچو چاچا، اچو. هلو، هليا چاچا. هل ابا. هلو.